کتنے ݙیہاڑے بݨدے؟ 6 یا 7 ݙینھ بݨدے۔ یکم ربیع، اے 6، 7 ݙینھ وچ ذہن وچ رکھیا، یکم ربیع الاول۔ امام گھر ٻیٹھے، دروازے تے دستک پئی، مولا چلے ڳئے۔ اڳے کھڑا ہک ظالم، ہتھ تے تشت۔ مولا فرمائے، کے لے کے؟ اس آکھیا، بادشاہ کھاݨا بھیڄے ہے تہاݙے واسطے خاص۔ اس آکھیا نا، خاص کھاݨا، بوہے تے کھلو کے اگر نہ کھوا، میرا پتر بڑا چھوٹا ہے۔ ظالما، میری اولاد بڑی چھوٹی ہے۔ کیوں میرے پتر نوں یتیم کردا ہے؟ یکم ربیع الاول، اے بے غیرت کھاݨے چ زہر ملا کے، مشیت دا پابند امام، ہک نوالہ تے پھر جگر تے اثر ہے کہ ہر کوئی آہدے بھئی جینوں زہر مل جائے، دعا منگو جلدی ٹھر جائے۔ میرا مولا کوئی اتنا غریب ہے، یکم دی زہر ملی ہے، 7 ݙیہاڑے بستر تے تڑپدا ہے۔ تھکدے ہو شاید، 7 ݙیہاڑے بستر تے تڑپدا رہیا ہے۔ جیڑھی اے شام گزر ڳئی ہے نا، ایہو شام ہے، جیڑھا زہر ݙے کے ڳیا نا، او آہدے میں ڳیاں ویکھݨ واسطے، تے میں حاکم بھیڄیا، ویکھ آ قیدی جیندا ہے۔ مر کائنی ڄاݨا تے انہاں نوں رو کے مر وی جاوی ہے تاں وی قیمت نہیں بݨدی۔ آہدے جاں بوہا کھولیا، قیامت دا منظر ہے۔ عمامہ لتھا ہویا، گریبان چا کے گھر دے صحن وچ چا